Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah, alhamdulillahilladzi ja'ala likulli syai'in sababa wa anzala 'ala 'abdihi kitaban 'ajaba. Wassalatu wassalamu ala sayyidina Muhammad asyrafil khaliqah ajaman wa araba wa ala alihi wa ashabihi sadatin najaba amma ba'd. Ashabal fadilah wal karamah, para alim, para ulama yang kami ta'zimi, simbah Nyai Hajah Maknunah, yang kami ta'zimi, simbah Nyai Hajah Nurhannah. Wabil khusus murabbi ruhina wa jasadina Romo Kiai Haji Muhammad Zaim Ahmad Maksum, beserta Ibu Nyai Hajah Duratun Nafisah selaku pengasuh pondok pesantren Kauman Lasem. Yang kami muliakan para kiai, para ibu nyai, dan segenap asatid asatidah pondok pesantren Kauman Lasem. Yang kami hormati segenap wali santri, khususnya wali santri khatimin khatimat pondok pesantren Kauman Lasem. Yang kami hormati seluruh tamu undangan yang hadir pada acara siang hari ini, serta tak lupa seluruh santri putra dan santri putri calon generasi ulama yang kami banggakan. Hadirin wal hadirat rahimakumullah, prosesi khatmil Quran pondok pesantren Kauman Lasem Selasa 10 Maret tahun 2020 akan segera dimulai dengan rangkaian acara sebagai berikut. Acara yang pertama, pembukaan. Prosesi khatmil Quran merupakan acara yang kedua. Acara selanjutnya, doa. Dan dirangkai acara yang keempat, yakni penyerahan syahadah. Sedangkan acara yang terakhir adalah penutup. Hadirin wal hadirat rahimakumullah, untuk mengawali acara pada siang hari ini, marilah kita buka bersama dengan bacaan Ummul Kitab. Ala hadihin niyah walikulli niyatin shalihah. Al-Fatihah. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Arrahmanirrahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Rabbi ighfirli wa liwalidayya wa lil mu'minina. Amin. Hadirin hadirat rahimakumullah, prosesi khatmil Quran pondok pesantren Kauman Lasem tahun 2020. Al-Quran bil hifzi juz 30 dengan jumlah peserta 42 putra 37 putri. Al-Quran bin Nazari 30 juz dengan jumlah peserta 9 putra 22 putri. Al-Quran bil hifzi 30 juz dengan jumlah peserta 5 putri. Marhaban ya marhaban. Marhaban ya marhaban.
marhaban ya marhaban marhaban ya habiballah marhaban ya marhaban tala ya habib salam.
Allah
يكذب بالدين. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في Yeah.
antum abiduna ma a'budu wa la ana abidum ma abattum abiduna ma
Bismillahirrahmanirrahim. Tabarakalladzi biyadihil mulk wa huwa ala kulli syai'in qadir. Alladhi khalaqal mauta wal hayata liyabluwakum ayyukum ahsanu 'amala. وهو العزيز الغفور. الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من فارجعي البصر هل ترى من فطور ثم ارجعي البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاء وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. وقالوا
كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن يخشون ربهم بالغيب لهم مغفرة لهم مغفرة وأجر الرحمن
الكافرون إلا في غرور. أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور. أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم أفمن يمشي مكبا على وجهه أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم
وعليه توكلنا. فستعلمون من هو في ضلال مبين. قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين. الله رب العالمين. الحمد لله رب العالمين.
Acara selanjutnya adalah pembacaan doa yang akan dipimpin oleh Simbah Nyai Hajah Maknuna. Kepada Simbah Nyai Hajah Maknuna, kami haturkan. Bila hadratin Nabil Mustafa Muhammad sallallahu alaihi wasallam al-Fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Arrahmanirrahim maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ربي اغفر لي ولوالدي وللمؤمنين آمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله ربنا يا ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم واهدني واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة الختم ببركة ختم القرآن العظيم وبحرمه حبيبك يا رسولك الكريم واعف عنا يا كريم واعف عنا يا رحيم واغفر لنا ذنوبنا بفضلك وكرامك يا اكرم الاكرمين ويا ارحم الراحمين اللهم زينا بزينة ختم القرآن وأكرمنا بكرامة ختم القرآن وشرفنا بشرفة ختم القرآن وألبسنا بخلعة خامة ختم القرآن وأدخلنا الجنة مع القرآن وعافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة بحرمة ختم القرآن وارحم جميع أمة محمد بحرمة ختم القرآن اللهم اجعل لنا اللهم اجعل القرآن لنا من الدنيا قرينا وفي القبر مورسا وفي القيامة شفيعا وعلى صراط نورا وإلى الجنة رفيقا ومن الناس سترا وحجابا وإلى الخيرات كلها دليلا وإماما بفضلك وجودك وكرامك يا أرحم الراحمين اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة وبكل كلمة كرامة وبكل آية سعادة وبكل سورة سلامة وبكل جزء جزاء وصلى الله على سيدنا محمد وآله أجمعين الطيبين الطاهرين اللهم انصرنا سلطاننا سلطان المسلمين وانصر وزراءه ووكلاءه وعساكره إلى يوم الدين واكتب السلامة والعافية علينا وعلى الحجات والغزاة والمسافرين والمقيمين
في برك ببهك من أمة عليهم أجمعين الله بلغ ثواب ما قرأناه نورنا ما ترونا بروح الله نروناه لروحنا بنبينا محمد صلى الله تعالى عليه وسلم ولأرواح أولاده وأزواجه وأصحابه رضوان الله عليهم أجمعين ولأرواح آبائنا وأمهاتنا وأستاذنا وأبناتنا وإخواننا وأخواتنا وأصدقائنا وأستاذنا وأقربائنا مشايخنا لمن له حق عليه علينا ولأرواح جميع المؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين جزى الله عنا محمد صلى الله عليه وسلم ما هو أهله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي والوالدي ولجميع المؤمنين والمسلمين آمين الآمين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولوالدي وللمؤمنين آمين والسلام عليكم ورحمة الله وبركاته